پشتی که دستهلاتداری رژیم سوریه د 19 تیر ماه سال 2012 ل کوبانی ل روجاوای کردستان وکشیا بو تا سال که روشا هرم کوبانی وکی بر آرام ما بو و د انجام ناکوکیه که د ناوبره یکینه پارستانا گل یپک جالیکی و جالیکی دمواجی جبهت النصره او هن هیزن اسلامیین رادیکال لهرم گرسپیت الابید د 21 تیر ماه سال 2013 شر لگوندوارن هرم گرسپی د ناوبره هر دو آلیان د دست پیکر بو و د پشره و د چاری تباغه و ساله دا شر د ناوبره وان هر دو آلیان دا لگوندوارن روجاوای کوبانی لبر جمع فرات جی در کتبو د انجام دا هرم کوبانی جه هر سه آلیان روجهلات روج آوا و باشور و هاتبو دور پیش کرن و جوه دمه دا شر لدور هیلا کوبانی بردوام ببو دست پیکرده بود بناوی بخواد دی گروپ اسلام رادیکال بود بناوی ارتش آزاد بود بناوی احرار شام بود لپشت و درباس جبهت نصر بود حتی احرار شام و جبهت نصر حتی راده که ما وکری و برای خاصره دموکراتیک وان ملحف دکر یعنی لی جار جانی زور زم خلق مد کرن آستنگیش خلق ما را چیر کرن خوکیش خلق مد استان سریان دگرتن خلق مد دگرتن کارکر مد سریان دگرتن لی تبی ویجی هنکی و دجواریا بوی رنگی تنبو یعنی جار جان مدکان بو دقونا ندال سر پرسکریک نه مکان بو لحف دید مد خلالی تیکلیان را چهار سر دکرن لی پشک داعش هات کریمه داعش دولت عراق یا سوریه و عراق و شام خاصه تر سر هرم به تبایی بکه او دبینه انه کوبانی جی بشکل دولت ویدا بو یعنی خاص آستنگی بکه روز به روزه آستنگی زیادتر کرن کنترل کردن ریخستن داعش لولات عراق جپارزگاه موسل را و پشتی کوچک و جبل خانه که مزن و پیشکتی به دست خواسته بو داعش لپارزگاه رقه لولات سوریه جی خواسته بو سینور خو فرح بکه جبر و بالا فرخانه رژیم سوریه یا لشکری لباجار طبقه فرقه حفظان لباجار رقه و لیواء نود و سسیان لباجاروک عین عیسی دبحیشت تباغا سال 2014 که او بدردور 80 کیلومتری لباشور روجلات کوبانی کنترل کربو تنه لپیش داعش هرم کوبانی مابو تا که او هرم گرسپیت الابید لروجلات کوبانی و هرم جرابلوس لروج آوای کوبانی و جمع فرات بگهینه هف به پیشکتنا داعش را یپک او هن هیزن که خواوکی ارتش آزاد دیتن جبو هف بیمانیه که لدجی ریخستنا داعش اودایا اوپراسیون ولکان فرات ده ایلون سال 2014 دا لهرم کوبانی رگهانده بون باجار رقه لیوای 117 پشتی که کنترل کردن پشتی وی باجارو که این عیسی و لیوای نود سسیان که نزدیکی کوبانه باشور و جهلاتی کوبانه دکوی نزدیکه او همو چک جی خست بن کنترل خواه ده پشتی وی دا بالا فرگه باجار طبقه کرن من کنترل خواه هر وها گل چکی گرانجیانی هاتن بگمان و همی هیزاوی و پروژه دولت اقلیمی جی هبون که بری خواه بدنا کردان و پروژه خواه فره بکنه و بخوازن که نوبری باجارین کرده دورتی خواه کن گلی کرد پریشان بکن هر وقت گلی کش دوری وان درخنجی و اردنگاری خواه برفره بکن جبوه یکی خواستن که باجار کوبانه کنترل بکن روجا 15 ایرون سال 2014 دا ریخستنا داعش به ایریشه که مزنج هر سه آلیین روجهلات و روج آوا و باشور و
و بگلک جورین چکن گران وکی توپ و تانکان ایریش گوندوارن هریمن گری سپی کوبانی کربو و بلس پیشتا دچو و صدما پیشتا چونا داعش یا بلس جی او بوکو لهمبر چکن وین گران وک وان چکان دست یپکه و هیزن اودیا اپراسیون ولکانا فرata تنبون جبر وی یکه دروجن دست پیکه دا داعش کاریبو انی و سینورن کوبانی جالین روجهلات و تفهمی گوندن گری سپی کنترول بکه دروجا 19 ایلون دا چکدارن و گهشتن گوند قرمق او بدردورا 20 کیلومتران لروجهلات کوبانیه و جالی باشور وجی کاش قربرکل او کاش کی عاصیه لکوبانی جالی داعش و هاتو کنترول کرن و لالی روج آواشی داعش گهشتو در دورا گوند سوسانه و بردوام بر به باجار کوبانی و نیزیک دبون جبر ترسا خلکه ج کریارین ریخستنا داعش وکی سرجی کرنه رواندنا جنان ترسا ج توپ و بمبیان و نقبول کرنا خلکه ج چاند و دستهلاتداری ریخستنا داعش را خلکه لگندوارن هریمن گرسپی و کوبانی نچار ببو کج گندن خودر کون و بشک جی بره خوابدن باجار کوبانی و بشک جی بره خودان با کره کردستان و ترکیه چارونه پنجرونه ملقوچانه به آوه به نانه بگیری بازاریانه ولا گیمره به حجیان قنبلان بدبابان گداون همیم رزل و رسوابون اما هاتل برجی گلتینا را به حجیان دستپیکا کوشبری بر باجار کوبانی و دروجا 16 ایرونه دا لگوندن هریما گری سپی تل ابید دستپیکر بو و دروجا پنجشنبه 18 ایلون سال 2014 دا جی لگوند قرمق لروجهلات کوبانی یکمین روجا کوشبری خلک کوبانی و گری سپی بر باکور کردستان و بو زاروك ما تعزيل لصحانن لشارعانن كاتروك ما كامل مصطفى برزاني كامل سعيد خدي قيلات وناموس بس اجمع كردانات دبه دولات دبه هم دولات مدين سري وزاروكان تيقود كرن يعني جاني ما جسدي ما تفضى ام فيها جيان و تعدي ناموس جيل جمع كردان قلكي مقدسة يعني قلكي قرانة ام مجبور بون و تجاري تفي امش قنده خدر كاتن ناد هات بالي ما امي هرن بمها و بصالا و هرن بحرادا افزاروكي ما حروي خده لتنشت بحران و دريا و فا از يك جوان و از وگریام خویادکه و ام لسر واره خو و عرض خو و ام جید خازن وک ایسانان وک ملتان لسر عرض خو بجین پشتی که دروجا 16 ایلون سال 2014 دا 3 توپ لنزیکی تاخا مکتله لروجهلات کوبانی کتبون و دروجا 18 مهدا جی 3 توپ اندن لنزیکی تاخا کانیا مشده لروج آوای باجار کوبانی کتبون دوان روجان دا تانکن داعش جی گهشتبون گند نزیکی کوبانی وکی گند قرمق لروجهلات کوبانی ایدی باوری لجم خلکه چه ببو کوه داعش بگه باجار کوبانی و جبر ترسا خلکه لسر جیانا زاروک و ناموس وان دروجا اینا 19 ایرونه دا پشتی نیورو کوشبری خلک کوبانی وکی باجار جی بر باکور کردستان و ترکیه و دست پیکر بو ام اکرازن خودی اب چه کرنه عیسی اب چه نکرنه موسی اب چه نکرنه امبارح ما ظلم دي او باشير لما ذكرن عرب ظلم لما ذكر ما تقول دي سو ام نور
ما دی عالم گی درویش بر ظلمه ما شنگال بچوه خودی ما دیگی زارو کو شارجت کنه جنگی خو انتحار دکنه جنه ما شنگال گی برنا مازاتم برنا داران و هم جی ترسیان ما جی خوال خاطه قلبان هم تیمان برچیمان حیا خط جمعه واکرن و هم وانی چون بابا هم جبر ظلمه چون که هم نه چون که و دجمنه قریج بگامار گی هجوم ماکر به توپان دبابان به آوان گی هات نما مام کنم بروان بحاون و همی جبار بوج ترسا را هم در بسبون چونه ترکی یکمین جار کو بالافرین شرین هفپیمانی نافدولتی چپرین ریخستنا داعش لگند نیزیکی کوبان بمباران کربون دروجا 27 ایلون دا لگند سیتل مردسمیل و علی شار بدردورا 10 کیلومتران لروجهلات کوبانی بو و دمه هین داعش نگهشت بو کاش مشتنور و باجار کوبانی لجبر کو بمباران بالافران کیم بو داعش کاریبو بر باجار کوبانی و پیشتا بچه تاکو او گهشتا ناوا باجار کوبانی لی بالافران کم او تنه لگندان چپرین داعش بمباران دکرن. خواب مدخواست يعني هيفي ما هبل كو بيماني برنگي كي مازن ليخينه كو نگه باجاري كوباني لتشتي چه بوي انه بسستيل يتخست يعني در ليخستن اكلفر يريش اكلفر يكلفر هيشت كو داعش يريش خوي زياده بكل سر كوباني او قوات خوي مزان قواتك پر مازن بو گاوي كوش هر سيالي كوباني را دست بكر هجوم كوباني كر كوش بود ريق وقتك كنك دا كوباني بستيني ل او تشتا براستی هیوی ما هابون کو بالبری کو باجیر کردن او لیخستنه کل هندر باجیر دا لیخستی لدر و لیخستبانه و اکید و خرابونه هندر باجاری کو بنده چه نبا جبر بلنداهی و گرنگی کاش مشتنور جعالی لشکری و که هیزا لسر وی کاشی دکاری بو هر سیرین که دگهن ناوا باجار کوبانی جدور و بچکن گران تیخ بن باندورا آگر خواه او جی ریا گر سپی جزیره و رقای جعالی روجهلات و ریا شیوخ و جرابلوس جعالی روج آوا و ریا حلب و سرین جعالی باشور وانه داعش خواست بلز وی کاش گرنگ تیخ بن کنترول خواه و پشتی که یپکه بدهان شهید لسر پشتا مشتنور دان او دروجه سسی جوت مهدا كتبن كنترول داعش و یکی مورال شروان کردجی هنکی داخستن و ایدی ریا داعش بر بهندر باجار کوبانی و حسام ببو پشتی روزان شهر و ایرش آمازن یا داعش یا کچی بوی شخوا گشتنا وان ایدی در دورا کوبانی شرک مثلا آلیس ایران چی بود شخوا کاش مشتنور اهمیت و لشکری بلی بود چتین داشت یعنی گرانیه که پر مازن دوگونه و داره انتقال نزدیک 4 روز حتی روز 5 و ایدی یعنی نصف ساعت ایرش وارد هاتن جو پرانی مشتنور جالی روزولات و یعنی خواستن همه کام دور داد خب جیب کنم کارم سوال میکنم خب برخوردانی که پر مزن هات چه کردن دستان آرین میرکانش خبر چوانه یعنی قوات همه دور دا حتی نی خونه خواهد تور تالی ایسا دور دا ما و وردا شهر کرد اجبار هجمار چطور تور زیده و سلاح ایمان زیده کانون مشتن کنترل بکرنا دروجه چاری جوت مهدا و پشتی کتنا کاش مشتنور ریخستنا داعش د ایریش کتوندا به عربین تقینر چکن گرانج توپ و تانکان و هجماره که مزنج چکدارن خواه
کاری بو جعالی روجهلات باجار کوبانی و دتاخن مکتل اوکانیا عربان را در باسی ناو باجار کوبانی ببه و هر وها جعالی باشور وجی دگند ترمک و ممیت را در باسی تاخن بوتان و در دور ریا حلبه ببه و جعالی روج آوا وجی داعش نکاری بو خوابگهینا ناو باجار کوبانی دوی دمه سویل جی دناو باجار کوبانی دا نمابون و شر کولانان دناو برا یپک و داعش دا دست پیکرون رباني حرة حرة داعش يطلع برا دەستپێکە جوتمە هێدا دەمێک و تێروریستên داعش بە هەرسێ ئالiyên باشوور ڕۆژهەڵات و ڕۆژئاوای کۆبانێدا پێشڤە دەهاتن بەرڤە ناوەندا کۆبانê دهاتن بێگومان سەرەکەت پێشیا خوا دا تۆپباران دەکردن bi rokêtan rokêtên demdirêj û bi gelek caran hewl didan ku bi teqînan kanibin ew benda parastinê têk bibin ji bo ku zû zû xwe bigîn navenda Kobanê ji ber ku li cem wan baweriyek hebû ku bi vî rengî ku bigîn navenda kantonê wê kanibin kontrola kantonê bi giştî bikine yani. پشتی کوچکدارên داعشê di roja çarî cotmehê da derbasî nav bajarê Kobanî bibûn bi sê rojan wan karîbû bi çekên xwe yên giran û erebeyên teqîner xwe bigihînin navenda bajarê Kobanî. وەکی تاخە نەجاران قادا ئاشتی کەراجە کۆبانی و مزگەفتە مەزن ئانگۆ پرانیە باژارێ کۆبانی کەتبوو بن کۆنتڕۆلا داعشێ ڕۆژە هەری دژوار دەشەرێ باژارێ کۆبانیدا ڕۆژە شەشی جۆتمە هەبوو دەوێ ڕۆژێدا تەواهیە کارمەندên ڕێڤەبەریە خوەسەر یên سڤیل ji باژارێ کۆبانی دەرکەتبوون tenê çend kesayetiyên sivîl wekî nîşana neketina Kobanî mabûn. پشتی ku di roja şeşî cotmehê da rewşa şer li nava bajarê Kobanî zor dijwar bibû û fişarên Daişê li ser şervanên yepekê pir tund bibûn ji sibeha roja heftî mehê da balafirên şer yên hevpeymaniya navdewletî yekemîn car dest bi êrişên tund li dijî çekdarên Daişê li nava bajarê Kobanî kiribûn û piraniya wan êrîşan li ser taxa Hejreşat bûn ji ber ku li wê taxê Daeş li nava bajarê Kobanî li cihê herî li pêş bû. بەردەوامیە بۆمبەبارانە هەفپەیمانیە نەفدەولەتی ئەنجام لەسەر عەردێدان ڕەوشە داعشێ تەڤلەهەف کرد و مۆرالên یەپەکێژی بلندکردن و ji wê rojê da êrîşên Daişê wekî berê ئەنجام nedidان û ew nikarî bû wekî berê bi hêsanî pêş da biçe. چشی داها براستی فیمان بشکلک ایریش بشکلک یوم امکان به هر ساعت و نیم ساعت لیت خست ایریش مزن بو لی گشته بو و اینگه داش گشته بو نیوی کوبانی بیتر بر بو یعنی ایریش خویر مزن کو بعدی نیوی کوبانی چون نه او کرد yani burada am dibên nêrînê me da peymanê kanibû ku bajarê Kobanê nekeve vê warî nekeve vê xerabûnê kanibû lê xista li dervayê Kobanê û medfeeyê wan û debabê wan tang yani her tiştî wanî bêli bû aşkere bû lê nexistin heta ku giştin dir Kobanê ku Kobanî xerab yani serî bî Kobanê çû وضع تنگ بو yani bajar kir hatta şervanên yapek û yapek ji din derê de ketin tengayê ke mezin heta ku lêxistin êrişekê mezin ew jî nêrînê me da girêdayî bi qararê duwelê êku merkez êku qararê distîne ne biçikî biçûk e heta ku tu divê bikî wana xas merhela gerek bû ji eceb ji eláqatê diplomasî bû heta ku giştine qenaatekê nu divê Kobanî bêparastine. دوان روژن هری تنگ و دجوار دا و دما کو باجار کوبانی دشوتی و دومان جی رادبو سروک هریما کردستان مسعود بارزانی بریارک درخست کو پیشمرگین کردستان بره خو بدن کوبانی و بروانی جبروا بکن و دروجا 22 جوتمه دا پارلمان هریما کردستان بریارا بارزانی پسند کرد و پشتی کو هیزک ارتش آزاد به فرمانداری عقید عبدالجبار عقیلی در باسی کوبانی ببو دروجا 28
پشتی جوت مهدجی پیشمرگیان دریا باکور کردستان را برای خدابون کوبانی و دهندر سینور سه ولاتان را او دروجه 31 مهدا به فرمانداری لیوا عبدالقهار مجید دوسکی در باسی کوبانی ببون. راستی کوبانی گلک نما بود. لصد 20 زیاده تر نما بود کد به دست تروریستان داعش بله فقط به گیستن و پسمرگی بوناف کوبانی وضع کدی درست بود. هم لروی معنویات و هم لروی او بومش پراستی سر بلندیا که گلک مزن بود که هم بکارین لیله بتشین وری دفاع شار کوبانی و خاکا کوبانی چون که بوما فرق نبو کردستان هر جا کلی بیتن و اویش دیار بو نشان دلسوزی جناب سروک هریما کردستان بو هر چهار پارچه کردستان اوادی که مسیج کیش بو یک بونا ملتی کرد اوش للای کلی که پراستی هم گلک دل خوش کردین. پشتی کو پیشمرگه گهشتن کوبانی و بردوامی توندی بمباران بالافرین هفپیمانی نفدولتی جی چپرین داعش را مورال شروان یپک جی زور بلند ببون و باش چپر و جهن خوال ناوا تاخن باجار کوبانی گرتبون. جوه دمه شر در باسی قوناغ که نو بو او جی شروان کرج قوناغ شر بروانی در باسی قوناغ ایریشن لدجی داعش ببون و روز بروز هیزن هفش جی یپک پیشمرگه ارتش آزاد و هفپیمانی نفدولتی شر لدجی داعش تند کرن و پیشتا دچون تاخ بتاخ جباجار کوبانی پشتی و رامبون جبن دستن داعش در دخستن. پشتی در دور سه مهان کشر به عینی شیویی لناوا باجار کوبانی دومیا و داعش بردوام دشکست تا کدروجا 26 چلی سال 2015 دا باجار کوبانی به تمامی جبن کنترول داعش در کتبو. ام جه خلق هرم کوبانی را جه خلق روجاوای کردستان و تواهی کردستان را دگهینن که باجار کوبانی هات رزگار کرن. دوی شریک داد برخوانده روزا هری گوش بجوش و کیف خوشی او روز بو گریکانی آلن یپگی و آلا شمس شمال چخواد دست بگی هات دانیل گریکانی بوی رنگی دوی روزا در فرمی روزگار کرن کوبانی الان بو. به تمامی کنترل کردن باجار کوبانی را جعالی هیزن هفوش و شر در باسی گندوارن کوبانی ببو و ایدی خلق کوبانی جی دست به وگر سر خاکا خاکر بو. و حری ولاتی من هزار ولاتی اروپا چیتره از بقربانی هم حری شیرینه ج غربت چیتره غربت از شرمش گرم از بعجاندم از کف سر خواهد روکم بس. جبر لاوازبونا داعش و زیانی مزنیین کج چکدار چک و جبل خانه کد باجار کوبانی دا دردابو داعش نکاری بول گندوارن کوبانی پر برخوابده و پشتی که داعش گهشت در دور سینورن خوین بر لحرم کوبانی پیشمرگین کردستان جی ارک خل کوبانی بداوی کرن و پشتی 6 مهان د شر کوبانی د لدجی ریخستنا داعش دروجا 28 نیسان سال 2015 دا پیشمرگه و گریان حرم کردستانه. هروان تقریبا پیشنهاد کرد که ما پیوستی پینما ایدی کوبانی نکته به دستیتوان الحمدلله شان کوبانی رزگار بکن. اگر پیشمرگی بویتن بگریته و ما چه پیوستی پیشمرگی نمایه. هر سر وی هندیش بود که پیشمرگی پشتی 6 هیوا تقریبا لویری و گریه بو کردستان.
پشتی 134 روزان دست پیکا ایریشا ریخستنا داعش و 114 روزان شر دهندر باجار کوبانی دا او شر کو به هزاران چکدار داعش تیدا هاتبون کشتن و به صدان شروان کرد تیدا شهید ببون کوبانی شر درکت و توی کو او بو سمبول و خدینا وکی جیهانی لی او وکی باجار و ایران ببو و خلق ویجی کوشبری ولات دروا و پریشان ببون.